زرمبش۔ مروچی چارشنبے، اپریل 15، سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ بیایت گوشداریں چہ ریڈیو زرمبش ءَ گچینی ہالاں۔ چہ درساں پیسر رودرتکی بلوچستان۔ ماں کاہان ءِ رستری ءِ کوہی دمگ ءَ ناشناسیں سلاہ بنداں تیل ءُ گیس شوہاز کنوکیں شرکت ءِ کارمندانی گاڑی گوں دیرواگیں تراکناکاں نشانگ کرتگ۔ ہمے پیم بولان ءِ ہند مارگٹ ءَ ہم سلاہ بنداں پاکستانی لشکر گوں دیرواگیں تراکناکی ءَ نشانگ کرتگ۔ مارگٹ ءُ کاہان ءَ دیرواگیں تراکی اروشانی ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ بلوچ آجوئی لشکر، بی ایل اے ءِ جارکش جیئند ءَ گوشتگ، سرمچاراں دو جتائیں اروشاں تیل ءُ گیس شوہاز کنوکیں شرکت ءُ پاکستانی لشکر نشانگ جوڑ کرتگ۔ جارکش ءَ گوشتگ، کاہان ءِ کوہی دمگ رستری ءَ تیل ءُ گیس شوہاز کنوکیں شرکت ءِ پیادگیں کارمندانی سرا ہما وہد ءَ اروش کرتگ، وہدے کہ آ دمگ ءَ چار ءُ گزار کنگ ءَ دلگوش بیتگ انت۔ اروش ءَ لٹ ءُ پل کنوکیں شرکت ءِ دو کارمند مرتگ۔ دومی اروش ءَ بولان مارگٹ ءَ سرمچاراں پاکستانی لشکر ءِ تر ءُ تاب کنوکیں گاڑی گوں دیرواگیں تراکی ءَ نشانگ کرتگ۔ اروش ءَ کارمندے بیران ءُ دو زدگ بیتگ ءُ آیانی گاڑی ءَ تاوان رستگ۔ جارکش ءَ گوشتگ، ما مسام کنیں کہ بلوچستان ءَ لٹ ءُ پل ءِ موکل نہ دئیں ءُ مئے اروش پاکستانی لشکر ءِ سرا برجاہ مان انت۔ ڈیرہ بگٹی ءِ ہند پیرکوہ ءَ دوشنبے ءُ سئے شنبے ءِ میانی شپ ءَ ناشناساں سرکاری چریک حاصل ہان نوسانی بگٹی ءِ بنجل ءِ سرا گوں دزتراکاں اروش کرتگ۔ چریشی ءَ حاصل ہان زدگ بیتگ ءُ پہ درمان کنگ ءَ پنجاپ ءِ شہر رحیم یار ہان ءَ برگ بیتگ۔ پنجگور ءِ جتائیں دمگاں پاکستانی لشکر ءَ لشکر کشی کرتگ۔ پنجگور، کیلکور دشتک، شنزدان، عیدی، دمبی، تگنی، مادگ، جتان زمین، بیدری، گونیکو ءُ کاشت ءَ پاکستانی لشکر ءَ لشکر کشی کنان ءَ بازیں مردم دزگیر کرتگ۔ دزگیر کرتگیں مردمانی تہا ہدا بخش ءِ دینار، سپاہو ءِ لال محمد، نادل ءِ لال محمد، اقبال ءِ رشید ءُ دلمراد ءِ مدد ہم گون انت۔ بنشون ءِ ردا لشکر کشی ءِ میان ءَ زمینی لشکر ءَ بمبگواریں بالگردانی کمک ہم گون بیتگ۔ ہمے پیم آواران ءَ ہم پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ انت۔ آواران مالار کہن ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ، 10 ءَ گیش مردم دزگیر کرتگ ءُ چیری مالار کہن ءِ لشکری گدان ءَ برتگ انت۔ لشکر ءَ زہگ ءُ جنین ہم زوراکی ءِ نشانگ کرتگ انت، بیہار دات ءُ گسانی گران نہادیں سامان دزتگ انت۔ احوالکار ءِ ردا پاکستانی لشکر ءَ دزگیر کرتگیں آدگہ مردم لٹ دئیگ ءَ پد یلہ کرتگ انت ءُ پنچ مردم گوں وتا داشتگ۔ اے مردمانی نام سالو، سنجر، نعیم، نواز ءُ پنڈوک انت۔ احوالکار ءِ ردا پاکستانی لشکر ءَ بہتام جتگ کہ ہندی مردم گوں سرمچاراں ہوار انت، ہمے انگیز ءَ اشانی سرا زوراکی کنگ ءِ درچ برجاہ انت۔ احوالکار ءِ ردا کورونا وائرس ءِ واگری ءَ پد دمگ ءَ لشکریانی کچ گیش کنگ بیتگ کہ آ پہ جہانی واگری ءِ گرودار کنگ ءَ نیاتکگ انت، بلکیں کورونا ءِ پژدر ءَ زوراکیانی تہا گیشی آورتگ اش۔ آواران دمگ ءِ کماشی ءَ گوشتگ کہ ما چہ جہان ءَ دزبندی کنیں کہ مردمی اگبالانی پانک جناں ہوار رسانکدر ءَ بلوچستان ءَ بیار انت، داں راستی جہان ءِ دیم ءَ آرگ بہ بیت۔ ہرنائی ءِ اشکرانی کہن ءَ کپتگیں ویل ءَ دو کہنکار بیران بیتگ۔ ویل طالب لیز حبیب کول لیز ءَ بیتگ۔ اے ویل ءَ نعمت اللہ ءِ حاجی موسی ونیچی، جاہمنند مل کالونی ءُ اختر محمد ءِ حکیم ونیچی، جاہمنند زندہ پیر بیران بیتگ انت۔ ہردوکانی کنٹ لیبر نادراہجاہ ہرنائی ءَ برگ ءُ اژدری کارروائی ءَ پد کہول ءَ رسینگ بیتگ انت۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءَ ہمک سال ءَ اشکرانی کہن ءِ درروپگ ءَ دہاں مزدور کرودانی چیر ءَ چیر تر انت ءُ چہ وتی زندگی ءَ زبہر بینت، بلے سرکار ءِ نیمگ ءَ پہ مزدوراں ہچ وڑیں گامگیج زیرگ بئیگ ءَ نہ انت۔ ڈیرہ اللہ یار ءَ ہندو ورنایاں سئے شنبے ءِ روچ ءَ ہم شہر ءِ وازمندگیں مردمانی لوگاں گراستگیں وراک ءُ وردن رسینتگ۔ ہندو ورنا کرتار بازیگر ءُ آئی ءِ سنگتاں پہ 1000 مردماں پتکگ ءُ گراستگیں ورگ رکشہ ءِ سرا شہر ءِ بازیں جاہاں سر کرتگ انت۔ آیاں سئے روچ انت کہ وتی ہمشاریاں کمک کنگ ءَ انت۔ مردمانی کمک کنوکیں ورنائی ءَ گوں احوالکار ءَ گوشتگ، چہ بندہارگ ءَ بازیں مردم چہ روزگاراں زبہر ءُ تنگ دست انت۔ ما اے مردماں وردنی کمک رسینگ ءَ انت ءُ پہ اے کار ءَ مارا نہ ترامکارانی کمک گون انت و نہ مزنیں استومندانی۔ ما چہ وتی نیمگا اے کارا کنگائیں و داں وہدے کہ سرکارے نیمگا مردمانی کمک بندات نہ بیت، ہندو ورنا بابا گرو نانک ء ناما وتی شہر ء نیزگاریں مردماں کمک کننت۔ وتگڑیں سرکار ء جارکش لیاقت شاہوانی ء ردا دگہ 15 مردمانی تہا کورونا ء نادراہی گندگ بیتگ۔ داں ہنیگا بلوچستان ء کورونا وائرس ء آماچیں مردمانی کچ 248 ء سر بیتگ۔ اے نادراہانی تہا 100 مردم ہما انت کہ آیاں اے میان ء چہ بلوچستان ء ڈن سپر نہ کرتگ، بزاں اے مردم ماں ڈیھ ء تہا کورونا ء گپتگ انت۔ اے جاور ہمے شون ء دئینت کہ کورونا ہندی مردمانی تہا ہم تالان بیان انت۔ سئے شنبے ء روچ ء پاتمہ جناح نادراہجاہ ء کورونا ء 45 سالی نادراہے بیران بیتگ، چہ ایشی ء چہ کورونا ء مرتگیں مردمانی کچ دو ء سر بیتگ۔ دمگی ترامکار ء بنشون ء ردا شال ء ہمگرنچیں کمک دمگدار ثاقب کاکڑ کورونا وائرس ء آماچ بیتگ۔ وتگڑیں سرکار ء کاسگ چٹیں باسکانی میان ء گر و چیلی برجاہ انت۔ وتگڑیں مزن وزیر جام کمال ء سرکاری واکدارانی تہا مٹی آرگ ء سوڑگ کرتگ۔ اے ردا ایراد گروکیں مردمانی دپ ء بند کنگ و وشان کنگ ء آیاں وزیر و گزیر کنگ ء سوڑگ کنگ بیتگ۔ لہتیں وتگڑیں وزیراں چہ سرکار ء درکپگ ء ہم جار جتگ و دزکشی تاک دیم داتگ انت۔ پنہانیں بنشونی ء ردا گمان انت ایراد گروک وتگڑیں پارلیمان ء باسک طارق مگسی ء جی ڈی اے ء وزارت و نور محمد دمڑ ء جاندراہی ء وزارت دئیگ بیت، وہدے کہ مسعود لونی ء سرکاری شورکار کننت۔ بلے وہدے پہ اے گپانی سدکی ء گوں وتگڑیں سرکار ء جارکش لیاقت شاہوانی ء جست کنگ بیتگ، آئی ء اے گپ رد کرتگ انت و گوشتگ، چوشیں ہچ سوڑگ کنگ نہ بیتگ۔ وتگڑیں سرکار ء را وتی تک و دگ و بازیں بہرانی ماڑیانی اڈ کنگ ء کار ء بندات کنگ ء پرمان داتگ۔ سرکاری بنشون ء ردا وتگڑیں مزن وزیر جام کمال ء چیردستی ء بیتگیں نیادی ء لہتے شئورانی پدا پرمان دئیگ بیتگ۔ جام کمال ء پرمان داتگ کہ راوت و دگ تک ء پجیگ ء لہتے دگہ بہرانی ماڑی جوڑ کنگ بہ بنت۔ نہاد ء دکاندارانی سوج ء پدا دکاناں کار کنوکیں مزدوراں وردنی سامان دئیگ ء ہم شئور کنگ بیتگ۔ نہاد ء وراک و وردنی تک ء گوشگ بیتگ کہ آ چہ سرکار ء نیمگ ء گندیم بہا بہ زیریت۔ اے ردا نصیر آباد ء چہ سرکار ء نیمگ ء گندیم بہا زیرگ ء بنجاہ جوڑ کنگ بیت۔ وتگڑیں سرکار و بیپاریانی میان ء بند آرگ ء پژدر ء برجم بیتگیں نیاد ء اے گپ گیشینگ بیتگ کہ اے درگت ء ہرچ پیمیں سوڑگے کہ بیت، گوں سرکار و بیپاریانی ہواریں شئور ء بیت۔ اے درگت ء دیم ء نیاد 19 اپریل ء بیت، آئی تہا کورونا وائرس ء جاورانی ردا دیمتر ء کار ٹاہینگ بینت۔ بنجاہی بیپاری پتر ء سروک رحیم کاکڑ و قیوم آگاہ ء ماں رسانکدر ء تران کنان ء چہ مروچیگ ء شال ء دکانانی پچ کنگ ء جار جتگ۔ آیاں گوشتگ کہ بنداتی بار ء درزی و ہشکیں نیبگانی دکان پچ کنگ بینت۔ چہ سرکار ء نیمگ ء داں 30 اپریل ء بند آرگ ء سوڑگ بژنی گپے۔ چہ بند آرگ ء بیپاری ذہنی نادراہ جوڑ بیتگ انت۔ آئی ء گوشتگ مئے مزدورانی پگار کروڑ کلدار بینت۔ بیپار ء بندی ء ہشکیں نیبگ و ہرماگ ہراب بنت۔ گوادر ء کمک دمگدار کیپٹن محمد وسیم ء گوشتگ، گوادر پولیس ء پرمان دئیگ بیتگ کہ شہر ء وتسریں تر و تاب کنوکیں مردمانی بگیری ء کارروائی بکنت۔ آئی ء گوشتگ، مردم گس ء نہ نشتگ انت و پہ وت دیم ڈن ء تر و تاب کنگ ء انت۔ جاندراہی تک ء بنشون ء ردا پہ کورونا ء آزمائش کنگ ء 70 لکھ کلدار ء چار مشین زیرگ بیتگ، بلے اژدری آزمائشی سامان نہ بئیگ ء بنیاد ء مشین کارمرد بئیگ ء نہ انت۔ گوستگیں ہپتگ ء ایوک ء 1014 آزمائش کنگ بیتگ کہ سک کم انت۔ اسلام آباد ء زور سرکار ء کورونا وائرس ء پژدر ء مردمانی کمکی مراگش مارشت ء ماں چیردستیں بلوچستان ء جارکش ثانیہ ساپی ء ردا شال شہر ء سئے شنبے ء روچ ء ہم مارشت مراگش ء درچ برجاہ بیتگ۔ جارکش ء گوشتگ، زرانی بہر و بانگ چوش ترام کنگ بیتگ کہ بنداتی بار ء ہما مردماں کمکی زر دئیگ بیت کہ آیانی نام بے نظیر گزرانکی کمک مراگش ء نبشتگ انت و دومی بار ء ہما مردماں زر دئیگ بیت کہ آہاں موبائل ء سرا کلوہ داتگ و مارشت مراگش ء بہر جوڑ بیتگ انت۔ آئی ء گوشتگ، مارشت مراگش ء ردا شال ء 50,000 ء گیش نیزگاریں مردماں سیت رسیت۔ و نی رویں روکپتی بلوچستان ء نیمگا و چہودا ہم لہتے گچینی ہال گوشداریں۔ بلوچستان و سیستان ء بندن و دریاوردی کارانی چارگزار بہروز آکاہی ء گوشتگ، چابہار بندن ء سامان چہ سرکاری پرمان تاک شمار 61976 تے 55579 رمس 13/5/97 ءِ ردا جاہ پہ جاہ کنگ بیتگ انت۔ اے کار پہ ڈیھ ءِ جیڑہانی گیشوار ءَ کنگ بیتگ کہ زرباری بندناں بار ایرگیجگی بیتگ انت، داں بارگیری گراباں دیر ءَ دارگ ءِ ہرچ سرا مہ کپیت۔ بہروز آکائی ءَ گوشتگ، چابہار بندن ءَ گندیم ءُ دانی بارانی ایرگیجگ ءَ مشینے ہست کہ ادارے 600 ٹن بار ایرگیجیت ءُ چہ ایشی ءَ سالے 7 میلیون ٹن بار ایر کپیت کہ اے ماں ڈیھ ءَ چہ درا آیوکیں گندیم ءُ دانانی 50 ماں سدی کچ انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچاں چہ چابہار ءَ گچین بیتگیں پارلیمانی جاگیر معین الدین سعیدی ءِ پجیگ ءَ دگراں اے گپ ءِ سرا ایراد گپتگ کہ پرچا چابہار بندن ءَ جتگیں بار ایرگیجوکیں مشین ماں گمبرون بزاں بندر عباس ءِ بندن ءَ برگ بیتگ انت۔ معین الدین سعیدی ءَ گوشتگ، چہ ایشی ءَ چابہار بندن ءِ دیمروی ءِ دیم دارگ بیت۔ یک نیمگے سرکار گوشیت کہ مکران ءَ دیمروی دئیگ لوٹاں ءُ دومی نیمگ ءَ چابہار بندن ءِ سامان چست کنگ ءُ چہ ادا برگ بیگ ءَ انت کہ ہمے گپ ءِ درانگازی ءَ کن انت کہ سرکار ءِ گپ ءُ کرد گوں یک دومی ءَ ہمدپ نہ انت۔ روکپتی بلوچستان ءِ 50 ہئور سنگیں اوشتجاہاں ہئور ءِ ریچ پیت بند کنگ بیتگ۔ درساں گیشتر ہئور 16 ملی میٹر دزاپ ءِ ہند رحمان چات ءَ بیتگ۔ ہئور سنگیں اوشتجاہ ہما ٹک انت کہ اودا برجاہیں گوات ءُ مولم پجاری کاربوجاں ہئور سنگی کنگ بیت، بزاں اے چارگ بیت کہ چینچک ہئور ءَ گورتگ۔ بلوچستان ءُ سیستان ءَ گوات پجاری تکنیکی ءُ اوشتجاہانی کمکار محمود دیانت ءَ گوشتگ، ہئور ءِ درچ ءِ پدا زرد ءُ نارنجی ئیں ہشدار دئیگ بیتگ۔ یکشمبے ءُ دوشمبے ءَ ہئور ءِ پرگواریں درچے بلوچستان ءَ بنا بیتگ ءُ چہ نزیک ءِ 50 گوات ءُ ہئورسنگی اوشتجاہاں ہئور ءِ ہال رستگ۔ دزاپ ءِ رحمان چات ءَ 16 ملی میٹر، درودی نرون واش ءَ 12.5 ملی میٹر، تمندان واش ءُ دزاپ ءِ پٹ ءُ پولی بنجاہ ءَ 11.2، سیاہ کلات دزاپ ءَ 11، کوشگ واش ءَ 9.5 ءُ بالادی ہیرآباد دزاپ ءَ 9 ملی میٹر ہئور بیتگ۔ گوات پجاری تک ءِ ردا چارشمبے ءَ بلوچستان ءَ گوات ءِ دگہ درچے پتریت کہ چہ پیشیگیں درچ ءَ ترندتر بیت۔ اے درچ بلوچستان ءِ بنجاہی پہنات ءُ زرباری دمگاں گواریت۔ واگریں نادراہی کورونا ءِ جاوراں ڈاکٹر، تیمار ءُ جاندراہی تک ءِ دگہ کارمندانی کرد ءِ ساڑاہ ءَ سئے شمبے ءِ سہب ءَ ایران ءِ درسیں بندناں اوست ءِ بوک ءِ نام ءَ چہ آپی گراباں یکے وہد ءَ ساہرن جنگ بیتگ۔ اے درگت ءَ چابہار ءِ بندن ءَ بوردیں گراباں ہم ساہرن جتگ ءُ جاندراہی تک ءِ کارمندانی ستاشانی کرتگ۔ روکپتی بلوچستان ءَ کورونا ءِ درسی نادراہانی کچ 428 ءَ سر بیتگ ءُ مرتگیں مردمانی کچ 39 انت۔ چہ اے 39یناں ابید 174 کس دمتوسی ءِ نادراہی ءَ بیران بیتگ کہ آیانی تہا کورونا ءِ بئیگ ءِ شک بیتگ۔ رازی نادراہجاہ شستون ءِ سروک امیر گورگیج ءَ گوشتگ، شستون ءَ کوویڈ 19 نادراہانی کچ 13 ءَ سر بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ نادراہجاہ ءَ دمتوسی ءِ زنگ جنوکیں نادراہانی کساس یکشل ءَ گیش بیان انت۔ آئی ءَ گوشتگ، چہ نادراہاں 10 کس وش بیتگ ءُ دگہ سئے نادراہ نپادیگ انت کہ درمان دئیگ بیگ ءَ انت۔ چابہار ءُ کش ءُ گوری دمگاں نگن ءِ نہاد برز شتگ۔ اے ردا مادن باپار ءُ سانائی بزاں صنعت ءِ ماں چابہار ءِ سروک ءَ گوشتگ کہ چہ سال 93 ءَ گر انی نگن ءِ نہاد برز نہ شتگ۔ اگاں اے جاوراں نگن ءِ نہاد برز برگ مہ بوتیں، نانبائی بند بیتگ اتنت۔ پمشکا ماں بلوچستان ءَ نگن ءِ کاربولک ءَ نگن ءِ نہاد ءِ برز کنگ ءِ پرمان داتگ۔ چہ 15 پروردین ءَ چابہار ءَ نگن ءِ نہاد 40 ماں سدی برز شتگ۔ بلوچستان ءُ سیستان ءَ پت ءَ پولیس ءَ مردماں گوشتگ آ شیوار بہ بینت، لہتیں مردم آیانی بینکی کارڈانی شمارہاں پہ دزی ءِ نیمون ءَ گرگ ءَ انت۔ اے مردماں رد دئینت کہ آ کورونا ءِ پژدر ءَ مردماں کمک دئیگ لوٹ انت ءُ پمشکا بینک کارڈ ءِ شمارہ ءَ لوٹ انت۔ مردماں گوشگ بیتگ کہ آ چوشیں مردمانی دام ءَ مہ کپ انت ءُ وتی کارڈ ءِ شمارہاں کس ءَ مہ دئینت۔ ءُ نی گڈسرا رویں جہان ءِ جتائیں کنڈ ءُ پہناتاں ءُ لہتے گچینی ہال گوشداریں۔ ہندوستانی لشکر ءِ سرہنگ لیفٹیننٹ جنرل بی ایس راجو ءَ گوشتگ، پاکستان کوویڈ 19 ءِ آماچیں مردماں پہ زور ہندوستانی کشمیر ءَ دیم دئیگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مئے چیریں ترامگیج راہ ءِ ردا پاکستان کورونا آماچیں مردماں پہ زور ہندوستانی کشمیر ءَ دیم دئیگ ءَ انت۔ سری نگر ءَ ہندوستانی لشکر ءِ 15 کور کمانڈر لیفٹیننٹ جنرل بی ایس راجو ءَ یک مراگشے ءِ تہا گوشتگ، کوویڈ 19 ءِ واگری ءِ شنگ بیگ ءَ پد پاکستانی لشکر ءِ مہل ءُ ہیل ءِ تہا ہچ رنگیں دگری نہ اتکگ۔ آئی ءَ گوشتگ، پاکستانی لشکر ءِ روشت ءُ کرد ءُ کار ہما انت کہ پیش ءَ بیتگ انت، چہ پاکستان ءِ نیمگ ءَ ہندوستان ءِ تہا دست مانجنی بیگ ءَ انت۔ I am F 25 نیزگاریں ڈیہانی واما داں 6 ماہ نہ گپت۔ اے 25 ڈیہانی تہا پاکستان ءِ نام ہوار نہ انت۔ پاکستان ءِ سروزیر عمران خان یکشلا چہ جہان ءِ دیمروی کرتگیں ڈیہاں لوٹ کنگا انت کہ اے واگریں جاوراں نیزگاریں ڈیہانی وام پہل کنگ بہ بینت۔ عمران خان ءِ الم گپ ءِ مول ہمے بیتگ کہ پاکستان ءِ وام پہل کنگ بہ بینت، بلے I am F ءِ 25 ڈیہانی لڑا پاکستان ءِ نام ہوار نہ انت۔